بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم اج ہی پھر مروداں دے باغ تے آئے ہاں تے تانوں مروداں دے باغ وزٹ کرانے ہیں سیال چ مرود پہلے سی گرمیاں چ وزٹ کیتا ہی تے ہن ہی سیال چ وزٹ کرنے پے تے تانوں دسنے کہ ہن مرود کنے پکے دے ماشاءاللہ جی گرمیاں تے سردیاں وی بہت زیادہ پھل لگا دا دیکھو گرمیاں چ نہ پالنی سی یا سردیاں چ تے ماشاءاللہ بہت زیادہ پھل پیا دا ماشاءاللہ جی مروداں نال درخت چکے دے نے دیکھو دیکھو جی ماشاءاللہ مرود جدھر بھی دیکھو مرود ہی مرود پھل لگے ادھر پھلاں نال ماشاءاللہ جی بہت ہی سونا پھل لگا دا سیال دا گرمیاں چ نہیں اتنا لگا دا تے سیال چ ماشاءاللہ بہت زیادہ لگا دا تے سیال چ لڑیاں وی نہیں ہوندیاں گرمیاں چ لڑیاں ہوندیاں نے تے اج کل کوئی لڑی نہیں ہوندی صحیح ہوندا مزیدار کھان والا مرود ویسے بھی بڑا میدے واسطے صحیح ایک پھل ہے تے زیادہ کھانا چاہیے میدے واسطے بڑا صحیح ہے پہلے مرود بڑے مہنگے سن تے ہون سستے ہو گئے نا 50 روپے کلو ملتے ہیں ادھر پہلے تو 100 روپے تو کٹ نہیں ملتے رہے کافی مرود ہیں ماشاء اللہ جدھر دیکھ مرود ہی مرود جدھر بھی دیکھو ٹہنیاں تھلے لمکی دیا پھلنا دیکھو توڑے دے نے ڈال چ ہو گیا ڈال آ مروتوں کی تڑوائی ہونی پی بھائی مروت توڑ دے پہ اللہ کا شکر سر تھی سنا کی ریٹ چل رہا پائے گا مروداں کا کنے روپے کلو ماشاء اللہ پتا لگ گیا تھی ریٹیل والے بھائی اس گھر کتنے چوکنا پوالی تھلے بہ بہ توڑنا دیکھو جی ماشاءاللہ کتنا وڈا باغ ہے
ਤੇ ਮਰੂਦਾਂ ਨਾਲ ਭਰਿਆ ਦਾ ਸਾਰਾ ਹੀ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡਾ ਚੈਨਲ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਤੇ ਸਾਡਾ ਚੈਨਲ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਿਓ ਤੇ ਬੈਲ ਆਈਕਨ ਵੀ ਜ਼ਰੂਰ ਦਬਾਇਓ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਨਵੀਆਂ ਨਵੀਆਂ ਵੀਡੀਓ ਸਾਡੀਆਂ ਮਿਲਦੇ ਰਹਿਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਬਾਗ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਫਲ ਪਾਇਆ ਦਾ ਇਸ ਦਫ਼ਾ ਬੂਟਿਆਂ ਨੂੰ ਦਿਲ ਖੁਸ਼ ਹੋ ਗਿਆ ਜੀ ਮਰੂਦ ਦੇਖ ਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਫਲ ਜੀ ਸਮੀਲਾ ਭਾਈ ਵੀ ਨਹੀਂ ਆਏ ਨੇ ਫਜ਼ਾਲ ਭਾਈ ਸਾਡੇ ਸਾਰੇ ਮਰੂਦ ਖਾਨ ਆਏ ਦੇ ਜੀ ਸਾਰੇ ਹਾਂਜੀ ਸਮੀਲਾ ਸਾਹਿਬ ਕੀ ਹਾਲ ਨੇ ਠੀਕ ਹੈ ਜੀ ਹੋਰ ਸੇਸੂ ਠੀਕ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਜ਼ਾ ਆਇਆ ਮਰੂਦਾਂ ਦੇ ਬਾਗ ਚ ਹਾਂ ਫੁੱਲ ਇੰਜੋਏ ਕੀਤਾ ਸੰਡੇ ਅੱਜ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਮੀਦ ਕਰਨੇ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਦਾ ਵਲੋਗ ਸਹੀ ਲੱਗਾ ਹੋਇਆ ਅਗਰ ਸਾਡਾ ਵਲੋਗ ਸਹੀ ਲੱਗਾ ਸਾਡਾ ਚੈਨਲ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਅਤੇ ਬੈੱਲ ਆਈਕਨ ਜ਼ਰੂਰ ਦਬਾਇਓ ਓਕੇ ਜੀ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼